السلام عليكم اعزائي الطلبه والطالبات، ان شاء الله تكونوا بصحه جيده. مرحبا بكم في القناه الدعم الجامعي. في هذا الفيديو ان شاء الله غادي نعمل واحد الريزومي سامبل لي زوبيراتور روتاسيونيل. يعني قبل من هذا الفيديو ديجا تعرفنا على لي زوبيراتور الغراديون، كذلك تعرفنا على لي زوبيراتور ديفيرجونس. في هذا الفيديو ان شاء الله غادي نخصصو بالنسبه لي زوبيراتور روتاسيونيل، وهذا الشيء اللي كاين في هاد لي زوبيراتور. تري بيان، نبداو على بركه الله. Voilà la notion de l'opérateur rotationnel. Voilà donc on est à la tirage. هذه هي التعريف ديال l'opérateur rotationnel. Très bien. Rotation de F. Le caractéristique de l'opérateur de rotation, c'est un produit vectoriel. Très bien. Donc on est produit vectoriel. نابلة vecteur, produit vectoriel F vecteur. Très bien. ممكن نكتب على هاد الصيغة أو bien هاد الصيغة. Voilà. فيما تشوفوا produit vectoriel راه هو الروتاسيون. D'accord. Voilà la première لوكا اللي غادي ندرسو في هاد لوبيراتور روتاسيونيل لوكا ديال الكارتيزيان. تري بيان. بالنسبه لهاد الكارتيزيان لي كوردوني هما اكس y زد. تري بيان. دونك الروتاسيون دو اف ايغال او بيان غادي نكتبوها على هاد الصيغه. دونك لي دو لا نوسيون راه بحال راه اكزاكت. تري بيان. دونك نابلا فيكتور برودوي فيكتوريال اف فيكتور. فوالا. دونك نابلا فيكتور les caractéristiques ديالو هما la dérivée partielle par rapport à x, la dérivée partielle par rapport à y, la dérivée partielle par rapport à z. Très bien. كندير produit vectoriel le coordonnée ديال f اللي هي fx fy fz. Très bien. دونك الا بغينا نحصلوا على هاد الصيغه وكنقسيو هاد الطرف. Très bien. Donc كاين la première la ligne donc كيبقى لينا هاد الماتريس. كناخذوا هاد الماتريس وكنديروا يعني هذا في هذا مو هذا في هذا. تري بيان. دونك هاد لا ريغل راه سامبل كلشي كيعرفها. دونك فوالا. دونك هي لا ديريفي بارسيل لا ديريفي بارسيل لا ديريفي دو اف دو زد بارابور ا y ناقص لا ديريفي دو اف دو y بارابور ا زد. تري بيان او اكس. دونك الا بغينا الطرف الثاني كنقسيو لا لين 2. تري بيان. دونك كيبقى لنا الماتريس على هاد الصيغه هي la dérivée partielle f de z par rapport à x moins la dérivée partielle de f de x par rapport à z. Voilà. Donc إلا بغينا هاد الطرف كنقسيو لا لين 3. Très bien. Donc كيبقى لنا هاد الماتريس. Voilà. Donc la dérivée partielle de f de z de f de y. Voilà. Donc la dérivée partielle de f de y par rapport à x moins la dérivée partielle de f de x par rapport à y suivant ez. Très bien. Voilà. Donc هذا هو الروتاسيون لوبيراتور الروتاسيون في لوكا ديال كارتيزيان. تري بيان. فوالا. بالنسبه لا دوزيام كا غادي ندرسو السيلندريك. قلنا بلي لي كوردوني ديال السيلندريك هما ار تيتا زد او بيان غو في زد. لو بلوس امبورطون في هذا السيلندريك دائما كيتميز بان سول انغل سوا تيتا او بيان في. D'accord. Très bien. La rotation de F, l'opérateur de rotation في les coordonnées cylindriques ou bien كنكتبوا على هاد الصيغه كذلك produit vectoriel ديال فيكتور نابلا F vecteur. Très bien. Égal. Voilà. Donc les coordonnées ديال نابلا فيكتور اللي هما la dérivée partielle par rapport à R واحد على R, la dérivée partielle par rapport à θ, la dérivée partielle par rapport à Z. produit vectoriel قلنا F اللي هما F de R F de θ F de Z. Très bien. دونك الا بغينا نحصلوا على هاد الصيغ دونك دائما لا ميم ميثود اللي شفنا في لي كوردوني ديال كارتيزيان. دونك كنقسي لا لين الاول. دونك لا بروميير لا لين تنقسيو تناخذوا هاد الماتريس اللي هي شنو. دونك يعني واحد على ار واحد على ار لا ديريفي بارسيل بارابور زد. فوالا. بارابور تيتا موان la dérivée partielle de f de θ par rapport à z suivant ER. Très bien. Le moins ديال la règle هذه قاعدة. دونك الناقص جات من القاعدة. Très bien. دونك إلا بغينا هاد الصيغة الثانية suivant θ كنقسي la ligne 2. Très bien. دونك كناخدو هاد الماتريس la dérivée partielle de f de z par rapport à r ناقص واحد على r مضروب في la dérivée partielle de f de r par rapport à θ suivant quoi suivant Eθ. Très bien. زائد. دونك الا بغينا هاد الصيغه تنقسيو لا لين 3. دونك كناخذوا هاد الماتريس. تري بيان. دونك اللي هي لا ديريفي بارسيال دو اف دو تيتا بارابور ا ار موان واحد على ار لا ديريفي بارسيال دو اف دو ار بارابور ا تيتا سويفون او زد.
Très bien. Donc هادو هما les opérateurs في لوكا ديال cylindrique. Voilà, غادي نتعرفوا على les propriétés ديال l'opérateur rotationnel. La première propriété, rotation, produit vectoriel, grade de f. Très bien. دائما فيما تشوف الروتاسيون c'est un produit vectoriel. قلنا la notion ديال rotation de vecteur هو نابلا produit vectoriel. Très bien. كندير هنا produit vectoriel ديال rotation. La notion ديال grade de f هي هذه. Donc فيما تشوف نابلا vecteur de f راه هو الgrade de f. D'accord. Donc produit vectoriel ديال نابلا vecteur produit vectoriel نابلا vecteur de f راه c'est un vecteur. Donc voilà. Donc يعطينا 0 ولكن علاش كنديرو vecteur لان الكاركتيرستيك ديال روتاسيون ديال grade c'est un vecteur. Voilà. Voilà la deuxième propriété, rotation. Voilà produit vectoriel de quoi a زائد b. Voilà donc ou bien كتبها على هاد الصيغه نابلا فيكتور برودوي فيكتوريال فيكتور ا زائد فيكتور بي. تري بيان. دونك كنعمل هنايا النشر. فوالا دونك كندير هنا برودوي فيكتوريال ديال نابلا فيكتور ا فوالا زائد فوالا دونك كندير هنا نابلا فيكتور برودوي فيكتوريال بي فيكتور. تري بيان. قلنا دائما البرودوي فيكتوريال سي ان الروتاسيون دو ا فيكتور ا زائد donc عندي هنا produit vectoriel alors rotation de quoi de vecteur b. Voilà فيما تشوف produit vectoriel c'est une rotation. La troisième propriété, rotation de f vecteur 1. Très bien. قلنا دائما الروتاسيون c'est un produit vectoriel. donc نعمل هنا produit vectoriel قلنا نابلا vecteur produit vectoriel f de a vecteur. Très bien. donc هنايا faites attention. donc عندي هنا واحد لا فونكسيون تري امبورطون. دونك كنخرج هنايا اف. دونك كنخرج اف على هاد الصيغه. دونك يعني اف كندير فيكتور نابلا برودوي فيكتوريال ا. فوالا دونك كنخرج اف كندير زائد ملي خرجت اف. دونك دابا غادي نعمل زائد كوا زائد نابلا فيكتور اف. تري بيان برودوي فيكتوريال ا. دونك كاين هنا لا ديفيرونس. دونك في الاول عملنا فقط خرجنا اف درنا البرودوي فيكتوريال ديالنا بلا فيكتور ا فيكتور. دروكا غادي نعمل نابلا فيكتور اف برودوي فيكتوريال ا. دونك هذه هي لا ميثود ديال الروتاسيون. فوالا دونك ايغال كوا دونك كنخرج هنايا اف كنحتفظ بها. قلنا دائما البرودوي فيكتوريال راه هو الروتاسيون دو ا. تري بيان. زائد فوالا قلنا دائما نابلا فيكتور اف راه هو الجراد. دائما نابلا فيكتور اف راه هو الجراد دو اف. فوالا دو اف برودوي فيكتوريال ا. فوالا. La troisième propriété عندي هنا الروتاسيون فيكتور روتاسيون دو ا. فوالا عندي هنايا دو روتاسيون يعني غادي يكون عندي هنايا دوبل برودوي فيكتوريال. تري بيان. قلنا الروتاسيون فيكتور اللي هو نابلا فيكتور برودوي فيكتوريال. دونك لا بروميير برودوي فيكتوريال ديال هاد الروتاسيون. فوالا دونك برودوي فيكتوريال كنفتح قوس. دونك الروتاسيون دو ا لا نوسيون ديالو كوم سا. دونك كاين عندي هنايا برودوي فيكتوريال دو ا فيكتور. فوالا دونك شنو كيساوي لينا هاد البركه. دونك عندي هنايا كنعمل هنا نابلا فيكتور. كيفاش حصلت على هاد الكرات فيكتور ديفيرجونس دو ا يعني كيكون عندي هنا دونك اش كيساوي هذا دوبل برودوي فيكتوريال اللي هو نابلا. فوالا دونك نابلا مضروب نابلا فيكتور سكالير دو ا. تري بيان. دونك حصلنا على الديفيرجونس الكرات دو اف ديفيرجونس دو ا موان دونك ديفيرجونس اللي هو نابلا فيكتور سكالير غراد فيكتور اف. تري بيان. دونك هذا هو لا troisième propriété.